قلعون غدميت منقرب سدراكب وقع لنا وقع سدرارك بوي حجون درف اللاتنا دنا صبلا منقرب سدراكب وقع لنا وقع حبو حبريت لنا أبي أحمد نباتش عدبلي ندينا مفتن على فيسبوك على تيك توك كوعلو عزيز ومالو متصاوتي انديوم صبوق غير متصاوتي غير وميركب نحن هذا ما بلو ببز موتون نقلعنا خد صوتا مبصوم مدب تتعيزلو نزن قال ان مملاس حدا وصوص حبريتا امهابن اقداس نزبولكم محطوتات مملاس بشمي حنت اكاونت تخفيتان سلازنزان عين نسعبتين حشوخ مبليت كتكوننا تخفيتا زلانا محبراو ميديا اكاونت نمعباي فولو غبرو سعبتا دما ابزحات رغيزي نابا مايتا شحات نمعباي ايد كابولو بزوح نبالو خلو نايو تطعم نمن صرر محبراو ميديا معقس زغون زياد محداش مدهانيت ادفيل اللاتكم بحمام حلم بحر نزساغيون زيناتهم نزدليون تفوسيا حانت قدم مغبي حانت دحر مغبي وصدو بلوم ازي አሉላ ሶሎሞን ሳጎድማ ባህላው ጾታዝ ባልሰብ ኮይኑ በትባዓት ዝጋገ ፍጥረት እንተልዩ ህዝብ ሕሱር ዋጋ አማሕበራው መራኸብ ዝሽየጥ ወይ ዝካረ አቁሑት ዝኾነ ፍጥረት አሉላ ሶሎሞን ናይኮ መጠና ይኮነን ግና ክምልሶሌ ራስ ኾዱ ይኹኑ ፍትዶብ ተራኸው ዝኾኑ ይኹኑ ሓንቲ ሕቶ እንደሽተትዎ مسابي تهبا يفكم نقولوا كحيدنا يمزول أمنت يقعدكم أفتقرأ أتينا نقطنا حلنا أتزرع حكي خالي الله تم دي أتحدوا سزي نعها زي ود أنا كا أيو تحقنا ننزل لنا يمزول وزر إرترا بمتى يمزلوا لي نازل نمنتا يمزلوا لي نازل تاكن قورو لهم يمزلوا لي زلوا مسابي انت بايسكم بلو من إرتراويان كحيدنا يمزلوا إلي زحتت أبي دما مسحسو تغيتنا ببس للسرح بعلو ملي سلو كرينن جنريترن لمينة ملي سمن شعو تبايسنا ايلو هالو لا بحلاو تنتاني إرترا تلفزيون يتزاربان ببريزدانت إساياس يتزاربان هذا باقا ميدو ناي بريت سمارت تزاري ويلكاس لا يقودانا سمارت مالتي يهلو درون قزا دا you can say like اسمرا فول كده خول عكائل كان يركع اخا غلاتي خليك تدخليها اول سعيد والدي بديك الناس درون هات دخن سددينا لكم لا ينوركم ديسابا خدوا مسائل دخن ونشفينا لكم ينوركم موتغرايد اتتنكيف عندنا سوقا مويتنا بزعوا صمدو اب اير تي في ايتتنتن اندمايبل امو اب اير تي في سلا زي تقالح زتقارص صمدو الو ديو الكم تغمتلكم حتوت ونعو سالساي امو درون كو توكيسا زي موصنا دا ايلو نابي حتوتو الولا مسو اندي خات سرع زلا ناب غزا حزب خاندا تتوكوس زي حتت كايوس ناول محتات قليلوكا نغويتا حتوتو الولا خدع نغزا حزبخا انصلالي ون زلو حدغا بخرسخا تشيتكا حشش كابتبلو ባህላው ጾታ ትግርኛ ገዲፍካ ኦሮሞ ختله ህዝብ መረጽካ መዃንካ መልሲን ማዓሉ اول سعيد والدي بريت سمارت تزاري ويلكاس لا يقودانا سمارت والدي ناي دما زصرفن مسيلو ستريت سمارت ወይ ستريت وايز ይሉኒ አብ አሜሪካ እንዳነበረን ዓዲል ናዳ ጽርፍዝ ተቆመሉ ቀለም ነጠቅ ባህላው ተጻዋታይ አሉላ እንካ ተርጉሙ ዲክሽነሪ አንብብ ተርጉሙ አብ አበይት ከተማ ንዘጓንፍ ጸገማት ፍልጠትን ተመክሮን ዘለው ፊኖ ወድ ከተማ ሻጠር ወድ ከተማ ሻጠር ወድ ሹቅ ይትርጉም ፊኖ ወድ ከተማ መኻነ ዝያዳ መረጋገጽ ከሆነልካ ንስኻ ጽብሕን ዘይ ጽብሕን ወፂኻ ክትልፍልፍ ጽምዶ ካብቶም ክዛረብዎ ትጽበዮም ዘለኻ ሰበ ስልጣን ብኸመይ ንምንታይ ንዓይን ቅድሚ ታውጪውኒ ህዝብኸ ንምንታይ ተቀቢልና ሓቲትካ መልሱን ተረኺብካዮ ትርጉም ስትሪት ስማርት ክበርሃልካ እዩ በሉለይ ሕጆን እዝኑ ደግፎ አሉላ ካልእ ገጽ ናይ ጽምዶ ኣብ ቀረባ ግዜ ብስትሪት ስማርት ዝምራሕ ስርዒት ተኸታተል ካብ ኩዳ ናብ እስክስታ ባህላው ጾታ እንዳቀየርካ ዜማ እንዳቀያየርካ ደቅሾ ካልእ ትልሂት ከርእዩኻዮም ኣብታ ተዓፍረላ ስቱዲዮ ኾንካ ተኸታተል በሉለይ ንባህላው ተጻወታይ አሉላ ሶሎሞን
بزيناتات عفار كنجمر أول 4 عندي أول 4 عندي مجمع متصاوت محبرة ومرخبة خبز خون كني ندي سوايزي تقبلنا تخبي زينا بيزي أبزون قول اللو زلو أول 4 عندي نفس خط صنانع بهزبي تفتاو النت كم زلو خمسل 100 عامت نبرلنا 100 عامت مرحنا الدبل نتسلر في أبتي أبزمر أستانقده يإثيوبيا كتموش فورم مدرخ كم تقرب غيره طولي بالسند قالوا للي ينفن حج أول عربك بينما حج أول عربك بينما حج أول عربك بينما حج أول عربك بينما أبز جزء برسة أمان النتي زنقركم أبغونا تات سمراء يخونك كلا كبابيتات كل العفر زخونة سبدوا بالكاب زعبا أول 4 أنت حديد كايو بأول 4 عندي يترف 100 عامت 100 معلتات ونك حكما يدلي ونم نسون نزل أسفلت يبلو إذا درفي بحد خاب جبوت الزمصو أبو زيد على زبال زدرفة اتغني نسعى غن مغنيات دماغ نقركم أول 4 عندي نزل درافا إذا حنت نسل درف نخدرف 1 مليون بر مويل وانتبلناكم كا أول 4 عندي يا 1 مليون بر نحنت نسل درفي ودحوا بوي حج أول عربك بينما حج أول عربك بينما حج أول عربك بينما حج أول عربك بينما إذا غمزيلهم كله ناي صبوت زينا دما خطبولكم أبتب تحت مفرح درون استخايدة صمدو بادا حزبي أول 4 عندين استخلو كلاتات فنتي سممتو أبو وانو حبيرنا نيرنا نمشيتان زغط سلام عالتاتن وجل باهلو أو غوغمو أو اشتغل العفر أبزركب عدتات نهزب مريء تغريبا أبتقاطامي باسم هزب براحلة 500 تشح باسم هزب دالو الدما كل 100 تشح بتغلال لا شوعات 100 شح برن محيل قالسا وقومو أنصار بلصقنا خوفن كله كاب استفل عليه خبابيتات كل العفر أنصار من محدار أول 4 عندي برتاو قالس فكايدو زموصو دق انستيو زركبوم تقالستي ناب اوغوغومو تصمبيروم نبلوكم النجر انتبولو خازيو حوز لحاسقم نجر نخرستنا تأمنت وين ني ناي كرستنا أمنت تقتلت نزخونا كأ عفيت مريم تين كوينا نوسن زلنا إزي مالت المسلم حواتنا خا أب النجاش فيت كوينا نوسن زلنا إزيو حاولتنا بكلمنا غيرنا هايمانتنا ون هذا بهراو عقمنا ينخلنا أبزي خوينا نفسمها زتكبر مخانو بزقات أمزي قلت لكم دلي مالختو رزين مخانون قلت لكم دلي بسترفع أقامو داتا نخلهم بهراو عقمتات تقراي سراويت حزب تقراي زياو منقس تقراي نهزباويان حارنة تقراي نأم خته استساتفو مسوعات زخفولن حزون مخته حزب تقراي دقيفهم دوز والو بهراو الدبات نملا إثيوبياويان ناو كواوينا زلو حزبي بتلين إرتراويان سلام زدلي نا إرترا حزبن منقستن نسلام دو مبال كنقصلو لينا جونوسايد نزقصل حيل خا كلهم جونوسايد قوم حيلتات كواوينا زلو أمحرا يخون إرترا يخون أغوب يخون عفار أغوان حزب تግራይ يكونو أغوان السراويت زي يكون خا بزقات أمزيو ملأختنا نحلف كيد جمينا ندلي زحالة فرسنا يكونن كيد جم أبوردر إيرترا نازلنا قلسي إحنا ندل سلامي تجارون إيرتراويان بسلام كنوري حقاو كوني إحنا لو علاوي نت بزملكت نايتبيا مهان نفلتنا بحقي سيكون تساقم سلام كندلينا سل السلام زدلي حزب إيرترا بسلام كنبرينا ندل سلام زدري تخالي بحقي بسرعات يتصاري لنا جونوسايد تفصيمنا يو ازيو كقصلي نزب الحيل جن داو يبالي داو كم نبل كائنا نرجع زلنا أما ترشا
ቃሊና ናቱ ዘለና አመኸት ህዝብ ትግራይ ክንትጉረውና አሞዳታ ሓደ ነገር ክዛረብ ቢቃሎም ሓልዮም አመኸት ህዝብ ትግራይ መወዳእታ ጌታቸው አውል ተዛረው አባሌ ኣብ ሶፍ ዑመር ዋሻል ተዛረው ዘረባ ብጣዕሚ ሰከፊ ቅድሚ 13 ዓመትስ በሄሊኮፕተር መጤ ነይረ ክዘርፍ ምስ ሃገር መጤ ነይረ እሺ ህወሓት ዘራፊ እዩ ስብል መልእኽቲ ሓዘል ይዝሕልፍ ዘል ሽዑል ነበረ ኢህአዴግ ለጂትመታይ ዝገብረሎ ዘራፊዎች ልብሎ ዝነበረ ቅድሚ ኩናት አብይ አሕመድ ጌታቸው ረዳ ለጂትመታይ ዝገብረሎ ማለት ክዘርፍስ መጤ ነይረ هذه قبل حلف 30 عامات بالي ማለት the most remote area እዩ ካብ ኢትዮጵያ አባሌ አርቡታ አደር መብዛሕትኡ ህዝቢ አርቡታ አደር ኣብ ሓደ ተጠርኒፉ ዝነብር ኣይኮነን ካብን ናብና ተንቀሳቀሰ ዝነብር ለመጀመሪያ ጊዜ ስሩዕ ዝኾነ ሴትልመንት ፕሮግራም ዘካየደ ኢህወዴግ ለመጀመሪያ ጊዜ ህዝቡን ጥሪቱን ብድርቂ ተጎዲኡ ሪሃቢሊቴት ዝገበረ ቀረብ እንስሳን ምግብን ዘቀረበ ኢህወዴግ እዩ አባሌ ለመጀመሪያ ጊዜ ዩኒቨርሲቲ ዝኸፈተ ሮቤ ዩኒቨርሲቲ ማለት ኢህወዴግ ለመጀመሪያ ጊዜ ሪፈራል ሆስፒታል ሁሉም አይነት መሰረተ ልማት ዘጣይሽ ኢህወዴግ ለመጀመሪያ ጊዜ ጥቅጥቅ ለሆነ ብሔራዊ ፓርክ ናይ ባሌ ብሔራዊ ፓርክ በዓለም ለኸ አፍልጦ ንኽረክብ ዝገበረ ኢህወዴግ ለመጀመሪያ ጊዜ ምስ ናይ ኢትዮጵያ መሰረተ ልማት መንገዲ ቴሌኮሙኒኬሽን በመብራህቲ ዘራኸበ ኢህወዴግ ህወሓት ዝመርሖ ኢህወዴግ ለመጀመሪያ ጊዜ ብዛዕባ ሶፍ ዑመር ዋሻ ዑደት ንኽግበር ዋላ ደረጁ ዘይሓሎ ናይ ፒስታ ፅርግያ ዝሰርሐ ኢህወዴግ እዩ ዋሻ ክፋለጥ ዝገበረ ናይ ኢትዮጵያ ሬድዮና ቴሌቪዥን ፕሮግራማት ምርኣይ ይከኣል ኢቭን ኣብ ትምህርቲ ካሪኩለም መፅሓፍ ዝኣተወ ኢህወዴግ ብዝቀረፆ ካሪኩለም ሶ ህወሓት ስላባሌ ስታይ ክዘርፍ ይኸይድ እንታይ ልዘረፍከ ሃሊ ማለት ትግራይ ካብ ኢትዮጵያ እንታይ ክትዘርፍ ኣብ አዲስ አበባ ዘሎ ናይ ትግራይ ንብረት ሃፍቲ ይዝረፍ ኣሎ ኣብ ኦሮሚያ ዝነበሩ ናይ ተጋሩ ንብረት ሃፍቲ ይዝረፍ ትግራይ ካብ ኢትዮጵያ እንታይ ክትዘርፍ ናይ ትግራይ ሃፍቲ እንታይ እዩ ናይ ኦሮሚያ ሃፍቲ እንታይ እዩ ሶ ጌታቸው ክዘርፍ መጽ ነይረ ፍልከሎ ኣብ ልዕሊ ህዝቡ ዘሎ ጽላኣት ወንዘንጸባረቀ ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ናይ ህዝብ ትግራይ ክብርታት እዩ ዘመራስሕ ዘሎ ባይዘይ እዚ ፖለቲካ ኣይኮነ እዚ ፖለቲካ እዩ ከምዚ ዓይነት ጽያፍ ዘረባ ኣብ ጎብሮ ኣስራት የተሰምዕ ካብ ሲየብርሃ ኣይተሰምዕ ካብ ሓደ ዕዋላ ታራ ዝኾኑ ሰባት ክሰምዕ ትኸሊኻ ሓላፍነት ዘይስማዕ እዚ ዘረባ እዚ ካብ ጌታቸው ሰምዕ ተለኻ ግን ይሕመካ እዩ ንህዝቢ ትግራይ ዝመርሕ ዝነበረ ሰብ እዩ እሺ ሶ ቅቡልነቱ ብሓደ ግዜ ጌታቸው ማለት ታይ ማለት እዩ ዝብል ብሓደ ግዜ ንዓርሱ ዝገለፀሉ ኩነታት ኢና ሪእና ጻርቃን በዓሉ ተዛረበ መሰንበድ መሕፈሪ ሰራዊት ትግራይ መርሕ ከምዘይ ነበረ ዝመኸተዚ ከምዘይ ለህዝብ ትግራይ ዝግዜ ጸልማት ከምዘይ ኮነ ከምዘይ ይፈልጥስ መጻይናስ ብሩህ ኢሉ ተዛሪ ጻርቃን ነው ምስ ብልጽግናስ መጻይና ብሩህ ኢሉ ተዛሪ ጻርቃን ክንደየና የምልቶ ህዝብ ትግራይ ጸልየም ወድብል ነገር አውሬ ሶ ናይ ክሕደት መጠኑ ቢዮንድ ኤክስፔክትድ ታምሩ ሑቁ አነ ማዓ ታሪክተ የለው ኦሮሚያ ሓዊሮም ንዛዓበዩ አምሐሩና እነኚህ ሰዎች አብደዋል እንደ ምንድነው የጠጡት ምን አይነት የክህደት አብሾ ነው የጠጡት ይሄ ምናቀው ጌታቸው ነው ምናቀው ጻድቃን ነው ይሄ ምን ቢያደርጋቸው ምን ቢያቀምሳቸው አብይ አህመድ ነው ይሄን ያክል የትግራይ ህዝብ የሚክዱ እነኚህ ሰዎች ኢሎም ዝነገሩን ሰባ ዝድውል ላይ መሰስ ለኹለይ ብዙሓት ደቅ ኦሮሞ ኣሎ ብዙሓት ደቅ አምሓራ ፍርትስ ስቀቀ ዋው ናይ በሐቂ ጌታቸው ናይ ህዝብ ትግራይ ፕሬዝዳንት ዲኔሩ ናይ ህወሓት ምክትል ቦምበር ዲኔሩ ልካስ ተጠራጠረ አየና ጌታቸው ከመይ ጌርካስ ሰለስተ አይነት ጌታቸው ኣብ 5 ዓመት ውሽጢ ኣብ 6 ዓመት ውሽጢ ትርኢ ምስ ናይ ሬድዋን ሁሴን እውን አቡሬ ጽባሕቱ ይመስለኒ ያ ፎቶሪና ኣብ ሳልሳይ መዓልቲ ወላ ሓንቲ መዓልቲ ጋፕኒ ጽባሕቱ ይመስለኒ ዝፍጥነቱ ሲ እና አቡሬ እውን ሪናዮ ካውን ብዙሓት ናይ ማሕበራዊ ሚድያ ናይ ብልጽግና ደሞ
ቡሬ 30 ኪሎ ሜትር 30 ኪሎ ሜትር ነው ሁሉም ሰዓሰው የመታሐዟን ይረምዛ ፎቶ ሳ ኢትዮጵያውያን ንምሰዓሰው ቀርቢ አው ቀረባ ቦታ ነው